ساݙا او نبی، ساݙا او نبی۔ بھائی صاحب، اے چار لائناں تہاݙی نظر، جیڑھے ویلے لکھے وی میں آکھے اے اعلیٰ حضرت دے نوکر کیویں سݨسن، جݙاں انگلی پاک اٹھاوے، چن ݙو ٹکڑے ہو جاوے، جݙاں انگلی پاک اٹھاوے، چن ݙو ٹکڑے ہو جاوے، لتھا سورج واپس آوے، ساݙا او نبی، ساݙا او نبی۔ جیندے لئی پاݨی ترڑن، جیندے لئی پاݨی ترڑن، جیندا لقب شاہ کونین، جیندا لقب شاہ کونین، جیندے ݙوہتر حسن حسین، ساݙا او نبی، ساݙا او نبی، ساݙا او۔ اے چار آرڈر تہاکوں میں اللہ پاک دے سݨائی ݙینا۔ راضی ہوئے؟ ایں واسطے چھڑیویں عید قریب آندی پئی ہے۔ حق ہمسائیں کوں، رشتے داریں کوں ݙکھائے، جوڑ جوڑ کے زندگی گزارو، ہک ٻئے کوں معاف کرݨ دا طریقہ سکھو۔ میں بھائی سعید صاحب واسطے اور انہاں دا بیٹا ٻاہر رہندے، جیڑھا کیا نام ہے، بلال ہے۔ اور بلال بہت زیادہ رابطے وچ ٻچڑا رہ ڳئے۔ اے وی وݙی ڳالھ ہے کہ ٻاہر ٻیٹھے ہوئے دبئی وچ رہ کے تے ولا وی حضور دا عشق ہے۔ اے چنڳیاں ماواں جیڑھیاں پتریں دا تربیت کرن نا، پتر جتھاں وی ہووے نا، او ݙسیندے کہ میں کیندی ماں دا پتر ہاں۔ میں بلال پتر واسطے دعا کرینا، سارے بھراویں واسطے اللہ سب تے رحمت فرماوے۔ میݙے نال شوکت ہے، کوئی 2 منٹ مدور برادری ایکوں سݨو چا، ایکوں دبئی دا ویزا نہ ݙیوائے، لیکن نعت دی ویل ضرور ݙیوائے۔